بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا جہاد ءِ باروا گوشاں۔ تو انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی باروا تقریباً 21، 22 ویڈیو بیتگاں، تو انچو ہمودا بھی من شمارا گوشتگا کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ جو مدینہ زندگی شروع بیتا، مدینہ شہر ءَ، و اودا اللہ رب العزت ءَ حکم داتا جہاد ءِ، جنگ کنگ ءِ، مل ءِ۔ تو یک وشیں قرآن ءِ یک باز مزنیں حصہ ءِ جہاد ءِ باروا ایں، مل ءِ باروا ایں، انچو کہ سورۃ الانفال بھی مکمل، الحمدللہ مکمل بیتا، شما چارتا چی باروا بیتا؟ یک جنگے باروا بیتا، اولی ملے باروا بیتا۔ تو جہاد ءِ باروا بھی مارا شمارا سرپد بیگی کہ جہاد چیا گوشاں۔ تو انشاءاللہ منی کوشش ہمے بیتیں یکیں ویڈیو ءَ ما مکمل جہاد ءَ سرپد بیت نہ کنیں، بلکہ ما اندازہ جتا تقریباً پنچ شش ویڈیو بیاں یا ہپت ہشت ویڈیو بیاں، لیکن 10 ءَ چہ انشاءاللہ اے ویڈیو کوشش کناں کم بیاں۔ چہ کہ جہاد بھی یک معمولی گپے نہ نا، جہاد ءِ سمجھگ، جہاد یک باز مزنیں یک سبجیکٹے، انچو کہ حدیث ءِ کتابانی تہا جہاد ءِ باروا کتاب الجہاد یک مزنیں کتابے، بلکہ یک بابے بھی نہ نا، باب تو کسان انت، چیپٹر اشنتی، یعنی کہ یک باز مزنیں سبجیکٹے جہاد۔ تو جہاد ءِ مرچی ما صرف تعریف ءَ گوشاں کہ جہاد چیا گوشاں، اور دومی کہ جہاد دگہ جنگے درمیان، ملے درمیان فرق چی ایں؟ تو اے دوئیں گپاں شمے نیمگا مرچی ما ایر کناں۔ انچو کہ جہاد لفظ جہد چہ درتکا، یعنی کہ جہاد جو مصدر ایں، اسم مصدر گوشنتی، اے جہد چہ درتکا۔ جہد معنی کوشش کنگ، یعنی کہ انتہائی کوشش کنگا گوشاں، جہاد نہ گوشاں، بلکہ جہد معنی استی کوشش ایں۔ تو کمیں توجہ لوٹاں، سرپد بہ بیت۔ انچو کہ یک کالج ءَ یک پروفیسرے وانینگا یا مارا، تو باز وقت ساری، تو اللہ انگا روچ مرچیگا حیات ایں، اللہ تعالی صحت بدنتی، کمیں شوگرے مریض استنی۔ تو چہ کہ پروفیسر اسلامیات وانینا، یک ڈگری گونے، اچھا خاصا تنخواہ ہم استنے، بلے عربی کتاب ءَ اود نہ وانینا یونیورسٹیانی تہا، تو لہذا عربی آئینی کمزوریں، یکے وت سکی، ہمے عربی کنتیں، رندگیں گپے، بلے انچو کہ اگر پرچہ کہتے ہیں کہ جہاد معنی چی ایں، کوشش کنگ معنی ایں یا جنگ کنگ معنی ایں، تو انچو تو شما لازماً بلکے کوشش کنگ۔ چیئے کہ آ یعنی چیک کنوک استاں، آ ہم انچو گوشاں کہ بھی جہاد معنی کوشش کنگ ایں، بلے اے پیم نہ نا۔ چیا اے پیم نہ نا؟ توجہ لوٹاں شمے کرا۔ جہاد جہد ءَ چہ درتکا، جہد معنی استیں کوشش ایں۔ جہاد معنی کوشش نہ نا، جہاد معنی ہتھیاراں گوں جنگ کنگ، جہاد معنی اسلحہ گوں جنگ کنگ، جہاد معنی ہما نہ منوک استاں، ہمایانی خلاف ہتھیاراں گوں، اسلحہ گوں جنگ کنگ۔ جہاد معنی ہمشیں کہ ہما جو نہ منوک استاں، ہمایانی ایجنٹ استاں، نامے پہ مسلماناں، ہمایانی خلاف اسلحہ گوں جنگ کنگ، ایشی گوشن جہاد۔ انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم چہ یکی ءَ جست کو، بگوش یا رسول اللہ، جہاد چیا گوشاں؟ تو واجہ صلی اللہ علیہ وسلم گوشت، جہاد گوشاں کہ کافراں گوں جنگ کنگ، کافراں گوں اسلحہ گوں جنگ کنگ، ایشیا گوشاں جہاد۔ تو جہاد انچو کہ من شمارا گوشگا اتاں کہ لفظ جہاد دگہ لفظیاں گوں ہور بیتیں، قید بیتیں، تو آئی معنی کوشش بیتیں۔ آئی معنی کوشش بیتیں۔ مثلاً جہاد مع النفس گوشاں، جہاد بالنفس گوشنتی، یعنی کہ نفس خلاف جہاد۔ تو ادا معنی جنگ کنگ نہ نا تلواراں، ادا معنی کوشش کنگ، یعنی کہ نفس خلاف جو جہاد بیتیں، تو وشیں قرآن ءَ اے جہاد، جہاد اکبر گوشتا۔ چیا کہ نفس خلاف اگر جہاد کنتے تو جہد معنی لہذا جہاد باز قسم بیاں، یعنی کہ جہاد مع النفس گوشنتی، جہاد بالنفس گوشنتی، جہاد بالمال گوشاں، جہاد مع المال گوشاں، یعنی کہ مال ذریعہ یا مجاہدینانی مدد کنگ یا مال ذریعہ یا خیرات کنگ، صدقہ کنگ، چہ اے بھی یک حسابے جہادے بیتیں، یا جہاد بالقلم گوشنتی، قلمے ذریعہ یا دین اسلامے وشیں قرآنے تبلیغ کنگ، جہاد بالقلم۔ جہاد باللسان، یعنی کہ زبانے ذریعہ یا جہاد کنگ، زبانے ذریعہ یا وشیں قرآن ءَ پھیلینگ۔ مخالفین بازیں پروپیگنڈا کناں، دروگ گوشاں، چو وشیں قرآن خلاف بھی گوشگا لگاں کہ ایشی ءَ کئے چاری، ایشی ءَ مچارے۔ تو اے درائیں ہبراں مردم نظرانداز کاں، وتی کارا زبان ذریعہ یا قلم ذریعہ یا مال ذریعہ یا وشیں اسلام خدمت کنگ۔ تو ہمے لحاظا، یعنی کہ جہاد جہد معنی لحاظا، لفظ اسم مصدر لحاظا تو جہاد معنی جستیں کوشش بیتیں۔ تو جہاد تعریف چی ایں؟ نی جہاد تعریف اشیں کہ وشیں اسلام خاطر، وشیں قرآن خاطر، اللہ وشی خاطرا، اللہ رضا خاطرا، دین اسلام غالب بیگ واسطہ مکمل کوشش کنگا گوشاں جہاد۔ اے بیتیں جہاد معنی، مکمل کوشش۔ آ تلوار ذریعہ بیتیں، اسلحہ ذریعہ بیتیں، یا دگہ ذریعہ بیتیں، تو ایشی ءَ گوشاں جہاد، جہاد تعریف۔ انچو کہ لہتے چیز من شمارا لکھاں پیش داراں، شما زیادہ سرپد بیتے کہ جہاد معنی جو استیں چی ایں، کہ جہاد معنی یعنی کہ جہاد معنی نفس، یعنی کہ لفظ جہاد اگر دگہ یک لفظیاں گوں ملی تو ایشی معنی استیں چے بیتیں، کوشش بیتیں۔ انچو براہ راست ڈائریکٹ یعنی کہ شیطان خلاف جہاد، قلماں گوں جہاد، زبانے ذریعہ یا جہاد بیتیں۔ تو من کیمرہ نزدیک کناں، اے چیزاں من شمارا پیش داراں کہ شما زیادہ سرپد بیتے، زیادہ شمارا جو استیں فائدہ بیتیں۔ وشکران اشکنوکاں بچارے اے چیزا کہ جہاد جو استیں نہ منوکاں گوں گوشاں واجہ صلی اللہ علیہ وسلم حدیثیں، ہمائی گوشاں جہاد۔ اے لفظے تو جہاد استیں، اے اگر اے لفظاں گوں ہور بیتیں، یعنی کہ قید بیتیں، تو اشی معنی استیں کوشش کنگ۔ جہاد مع النفس گوشنتی، یعنی کہ جہاد اکبر اشی گوشتے، نفس، نفس گوشاں خواہشاتا، یعنی کہ دلے ہبر نگرگی ایں، بلکہ وشیں قرآن ہبر چارگی ایں۔ تو اے جہاد لفظ دگہ یک لفظیاں گوں ہور بیتیں، تو اشی معنی جو استیں چے بیتیں؟ کوشش بیتیں۔ انچو جہاد معنی جو استیں کوشش نہ نا۔ اے برا یاد بکنے، ادا جو استیں جہاد معنی کوشش ایں، تو جہاد بالمال، تو ادا بھی جو استیں جہاد بالمال ما گوشگیں، تو ادا جہاد بالمال، یعنی کہ مال ذریعہ یا جہاد کنگ، تو ادا جہاد معنی کوشش، یعنی کہ کوشش معنی یا کہتے ہیں۔ جہاد بالطاغوت، یعنی کہ شیطان خلاف جو استیں جہاد کنگ، جہاد بالقلم گوشنتی، قلم گوں، جہاد باللسان کہ زبان گوں جو استیں جہاد کنگ، زبان گوں جو استیں تبلیغ کنگ۔ تو ادا جو استیں لفظ پدا گوش بدارے، لفظ جہاد دگہ یک لفظیاں گوں ہور بیتیں تو معنی بیتی کوشش۔ انچو جہاد جو لفظ استیں، اے لفظ جہاد، اشی معنی چی ایں؟ یعنی کہ کافراں گوں جنگ کنگ، نہ منوکاں گوں جنگ کنگا جو استیں گوشاں جہاد۔ تو انشاءاللہ شما اے جو استیں سرپد بیتی۔ ہمے پیم یعنی کہ لفظ جہد درتکا، اے لفظ گوشنتی نا، اے لفظ جہد، جو جہد معنی استیں کوششیں۔ اے برے یاد کنے، جہد معنی استیں کوششیں۔ تو بہرحال اے چیزا ما شمارا جو استیں سرپد۔ وشکران اشکنوکاں، شما دیت کہ جہاد نی خلاصہ چے بیت، جہاد تعریف چے بیت؟ جہاد گوشاں کہ وشیں قرآن خاطر، اسلام خاطر جو مخالف استاں، ہمایانی، یعنی کہ آ تاکہ مسلمان تکلیف مدیاں، مسلمانانی جان و مال حفاظت واسطہ وشیں قرآن مارا شمارا اجازت دنتیں کہ جہاد بکن۔ جہاد باز ضروری ایں۔ تو جہاد فائدہ چے بیاں؟ انشاءاللہ دگہ یک ویڈیو من پر کناں، ہمودا من مکمل طور پر زیاد آہستہ آہستہ انشاءاللہ شمارا مزہ بھی کہتیں کہ بھی جہاد اے چیزا گوشاں۔ اے تو صرف جہاد اے، من شمارا مرچی معنی صرف گوشت۔ تو بہرحال مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔